بلوچستان کے شہر تربت سے ہمارے نمائندہ شاہ میر مسعود کی رپورٹ کے مطابق، کیچ گرامر ہائی اسکول اور catch grammar English language teaching academy satellite town تربت میں تقریری مقابلے کے سلسلے میں پروگرام منعقد ہوا، جس میں طلبہ و طالبات نے تقاریر، نعت، گانا، مزاحیہ ڈرامے، خودکشی پر ڈرامہ، ٹیبلوز اور بلوچی دو چاپی پیش کیے۔ تقریب کے مہمان خاص اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم، اکیڈمی کے ڈائریکٹر گلزار تاج اور ایکٹنگ ڈائریکٹر عنایت رحیم نے تقریب سے خطاب کرتے ہوئے طلبہ و طالبات کی حوصلہ افزائی کی۔ انہوں نے کہا کہ catch grammar English language teaching academy ایک بہترین اور معیاری ادارہ ہے۔ ڈائریکٹر گلزار تاج اور دیگر نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما ہمے گوشگ لوٹیں کہ اے علاقہ انچیں علاقہ اے کہ ادا تعلیم ءِ رجحان مرچاں سینٹر پچ کتا، چو نیستا، نوں مرچاں سک زیادہ ایں۔ اول سرا کم کم ءَ اسٹیپ بائی اسٹیپ اسٹوڈنٹ ڈیولپ کنانا، ماشاءاللہ سارے ایشانی توکا اے ٹیلنٹ نہ بوتا کہ اسٹیج سرا بیاہاں، گپ بجناں، چیز بکناں، ہاں ترستا۔ مرچاں الحمدللہ وداؤٹ اینی فیئر کاہاں شری سرا پرفارم کناں، ساریا پیوک ءَ سرا موٹیویٹ کتا، کم چندے مردم بوتگیں اسٹوڈنٹ آہاں بازیں چیز گون بوتا۔ نوں الحمدللہ ہر کوئی اسٹوڈنٹ گوشی منا زیادہ تر چانس برسی اور ساری اگاں پنچ کس بوتگاں، نوں 30 کساں، اسٹوڈنٹ سک ڈیولپڈ کنانا۔ جیسے کہ من بچاراں کہ بازیں پروگرام بوتا، نوں اے درستاں چہ پروگرام شرتریں بوتا، بازیں مئے اسٹوڈنٹ مئے سینٹر ءِ درستیں اسٹوڈنٹ شرتر شر پرفارم کتا اور نوں ایشاں زیادہ انٹرٹین زورتا۔ جیسے کہ من چارت کناں مئے سنگرز آں، اسپیکرز آں، ایشاں زیادہ میچنگ کتا۔ نوں ما ایشانی اے پروگرام چہ ما انچو چاریں گے، اسکول پروگرام بھی یا سینٹر پروگرام بھی، ایشانی ٹیلنٹ زیادہ ہمیں ظاہر بوت کنا اور ایشانی وتی ٹیلنٹ زیادہ پیش داشت کنا۔ اگر جیسے کہ مئے پروگرام بھی بیتیں یک جاگہ یا نوں وتی چیزاں میزاں شرتر ظاہر کت کناں۔ نوں اے پروگرام بوتا ما وتی ٹیلنٹ جیسے کہ مئے اسپیکرز ما وتی ظاہر کت کن کہ ما اے ٹیچرز آں، جیسے کہ سر عنایت ایں، سر گلزار، ایشاں مارا انکریج کتا، نوں ایشاں مچیں پروگرام در کنائینتا، ما وتی یعنی کہ ما شکر گزار آں، ایشاں یک پروگرام کتا، ما وتی ٹیلنٹ ظاہر کتگا۔ تو مئے سینٹر جو مرچی پروگرام بیتا، پروگرام main title Life begin there where fear end۔ A title یک بلائیں مقصدے کہ ہرچ اسٹوڈنٹے بہ بیتیں، آ اسٹوڈنٹ اولی ترس ہمے بیتیں کہ اسٹیج سرا اتک نہ کن۔ و مئے پروگرام کنگا ما وتی منتواریں ڈائریکٹر صاحب سر گلزار تاج ءِ کہ ایشی اے پروگرام انکریج کتا۔ اے مئے پروگرام کہ بنتیں نوں مئے ترس در کیتیں، ہرچ اسٹوڈنٹ پارٹیسپیٹ زوریتیں ترس در کیتیں۔ مئے ٹائٹل مین مقصد ہمے بیت۔ ما پروگرام بارے ءَ ہمے گوشگ لوٹاں کہ اے بارے من نزاناں چی چومیں پروگرامے، بلے اے پورا شتر بیتا۔ مطلب کہ ہر یکے پارٹیسپیٹ نہ کتا، لازم بکنت۔ اے شریں مئے ہارڈ ورکنگ ٹیچراں سر عنایت رحیم اینڈ سر گلزار تاج۔ Also, there are many teachers, they are hardworking teacher, also they support us any time and when needed. اے وڑیں پروگرام ہرچ ٹائم بباں اور ایشاں چہ اسٹوڈنٹ سک باز انکریج باں اور پنچ پروگرام بوتا درسینا اسٹوڈنٹاں ساری پروگراماں چہ شتر کنگ کوشش کتا اور مئے ڈائریکٹر، ٹیچر درست سپورٹ کنوکاں، ویل ایکسپیرینس ٹیچرز آں اور سکیں شریں سینٹر اگر یکے وانگ لوٹی تو بیتیں۔ اے پروگرام ءَ چہ باز مارا مطلب باز چیز ملتا۔ پیسریگیں پروگرام ءَ چہ اے پروگرام ءَ انگہ شتر چی کتا، محنت کتا، مئے ٹیچراں مئے باز مطلب کمک کتا ایشی واسطہ۔ اور ما انگہ اے بھی گوشگ لوٹاں کہ ہرچی پارٹیسپینٹس نہ کتا، آ بھی پارٹیسپینٹس بکناں۔ پروگرام کے آخر میں طلبہ و طالبات میں شیلڈ اور انعامات تقسیم کیے گئے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔